بھراؤ، تساں آکھسو تاں سہی شانی اڄ او جئیاں پیا ڳلاں کریندے جیڑھیاں اساں سوچیاں ہی نہ، لیکن بھراؤ سوچا میں وی نہیں میں اے ڳلاں کریساں، مگر حالات مجبور کر گھدم۔ میں سادہ مزاج بݨ کے وی عوام کوں آزمایا تے سخت مزاج بݨ کے وی عوام کوں آزمایا۔ آخر نتیجہ اے کڈھم، اس دنیا تے شریف بندے دی مثال کھوتے آلی اے۔ ݙٹھا نہ نے کھوتا کیݙا شریف جانور ہے تے ترنول تے اڳلاں اس کوں چا پکا کے کھادا ہے۔ شریف شودے دی زندگی تھوڑی ہوندی ہے، بی بے تے مسکین بندے تقریباً سارے مردے ویندن۔ اس دور اچ جئیں دے نال جتنے چنڳے رہسو، اوہا اتنا تہاݙے نال مندا رہسی۔ اڄ کل بھئی الٹا دور آ ڳئے اتھے، اڄ کل جیڑھے بندے کوں تن کے رکھ، اوہا بندہ عزتی کریندے تے وس لڳدا اڳوں پیں پیں نہیں کریندا۔ تساں کئی دفعہ نوٹ کیتا ہوسی بھئی مستری مزور وی اسے بندے دے پیلوں کم تے ویندے نے جیڑھے پاسوں ݙر ہوندے۔ اڄ کل شریف تے بی بے بندے کولوں مستری پیسے گھن کے ہفتہ ہفتہ کم تے نہیں آندے۔ اے ہیݙے نواں کم تھیا پئے نے، گوانڈھیاں میݙے گھر آݨ گلہ ݙتے کہ شانی ساݙے آنڈے چا کھڑے نے۔ شانی کوئی کاں ہے جو تہاݙے آنڈے چیسی؟ پہلی ڳل انہاں گرمیاں دے وچ آنڈے کوئی شانی دے منہ وچ زوری تے ݙیوے تئی میں کونا کھاساں۔ بھراؤ میں نوٹ کیتے آنڈھ گوانڈھی بہانے لبھیندا تاں انہیں بھئی کوئی ڳل تھی ویا جو گوانڈھ تے تھپاں ہا۔ شانی چاہوے تاں آنڈے مُل ای گھن کے کھا سڳدا ہے۔ الحمدللہ میکوں اللہ دا ݙتا ٻہوں کجھ ہے، بس صرف پیساں دی کمی۔ بھراؤ ستھݨاں سلوائیاں کرو تاں کوئی ڈھک ڈھاں والیاں سلوائیاں کرو۔ پائی ستھݨاں تساں وتے ہوندے ہو تے ہاں ساڑا ساݙا تھیندا رہندے، اساں 4 میٹراں نال پورا جوڑا کرینے آں، ساݙے کوئی نہ کوئی بھرا 4 میٹر دی صرف ستھݨ سلویندے نے۔ اساں وݙی ستھݨ پا کے ٹر پواں تاں ایاں لڳدا ہے پچھوں گیئر لڑکی تھی ہے، وݙی ستھݨ نال ساݙے لوکاں دی ٹور ہی نہیں بݨدی۔ اتھے کوئی وݙی ستھݨ پائی تا ہووے تاں ایاں ٹردا ہے ڄݨ آہدے ݙو ڄنگھاں دے وچالے وصل پائی تا ہے۔ میں تاں بھراؤ اگست لڳے تاں کھپدا وتاں جھنڈا گھنساں، جھنڈا گھنساں، وچوں 14 اگست لنگھ ڳئے، میں تاں جھنڈا نہ گھن سڳا۔ حکمراناں اپݨے اقتدار دے پچھے پورے پاکستان کوں ایسا کوئی ݙنڈا ݙتے، ہݨ تاں جیب اچ جھنڈے جوڳی نن بھڄدے۔ قسم مار ڳالھ اے نثار، آزادی ڈے غریباں ایاں لنگھائی ہے جیویں اساں انڈیا آلیاں دے اتوں رافیل لنگھایا ہا۔ آزادی منائی انہاں جیڑھاں دے کول پیسہ ہے، اقتدار ہے، اتھارٹی ہے۔ ساݙی عوام شودی بکھ توں وتی پیپڑ نہ پیندی ہے، 14 اگست آلے ݙیہاڑے میں 14 گݙے گھا دے کپے۔ اے جیڑھے حالات ہݨ بݨ ڳئے، نوجوان تاں وت وی کوئی اوکھا سوکھا کہیں نہ کہیں توں کھس تنب کے کما گھندن، بوڑھے تے بیمار حضرات واسطے ہݨ جیوݨ بڑا محال بݨ ڳیا ہے۔ حکومت پاکستان توں گزارش ہے، وݙکاں دی یا تاں پنشن بݨائی ونڄے یا وت انہاں تے گولی چلائی ونڄے۔ بھراؤ آپس اچ اتھے کوئی تریجھا بندہ کونی، ہک ڳالھ ݙساؤ بھئی، اے تساں وی پرائی گݙی تے پرائے موٹر سائیکل تے ٻہوݨ تے ٻہوں خوش تھیندے ہو یا ہک میݙے سنگی ساتھی کملے تھئے ہتن؟ اللہ دے بندے، پرائی شے دا کیڑھا اعتبار ہے؟ اڄ کل مطلب پرستی دا دور ہے، اوہا شے چنڳی ہے جیڑھی تہاݙی ہے۔ پرائی شے دا کیڑھا ماݨ ہے؟ ماݨ کرو تاں اپݨی شے تے کرو، چاہے اپݨا سراب والا سائیکل ہی کیوں نہ ہووے۔ سیاݨے آہدن بھئی پرائے پتر نالوں اپݨی دھی چنڳی ہوندی ہے۔ بھراؤ، میں ہک اور ڳالھ وی نوٹ کیتی، اڄ کل عوام فائدہ چیندی ہے مجبوری دا۔ کوئی شے کہیں گھنݨی ہووے، اسے کولوں گھنسنی جیڑھا مجبور ہوسی، بھئی اور اسے کولوں گھناں، اے مجبور ہے، سستی ݙیسی۔ تہاکوں پتہ ہوسی ساݙے پشتون بھرا ساݙے کجھ ݙینہاں دے مہمان ہن، ملک چھوڑی ویندن، مال شال جیڑھا تاں عوام تے وچیندے پئن۔ ساݙی عوام بجائے انہاں دی کوئی ہیلپ کرݨ دے، جیڑھی 100 والی شے عوام 50، 50 توں پئی انہاں دی گھندی ہے۔ جیڑھا اڄ کل دور چلدا پیا، اڄ کل سودا تھیندا ہمیشہ مجبور بندے دے، مجبور بندہ نہ ہووے سودا ہی نہیں تھیندا۔ اے ہݨ آخری خبرنامہ انہاں بھراواں واسطے جیڑھے آہدن، لالا ساݙے واسطے وی کوئی خبرنامہ بݨاؤ۔ بھراؤ، میں مشین کونا جو ہر دے وکھرے وکھرے خبرنامے بݨاواں۔ ہک خبر ریکارڈ کر تاں پھپھڑ ہی ہل ویندے۔ تساں تاں 90 ڈگری تے لتاں اتوں تے کر کے خبرنامہ چا سݨدے ہو تے انگوٹھے تے زنڈا لڑنے، لائک he نو ݙیندے، پتہ میکوں انہیں کتنے وی آندا 200 ہے۔ اے ہݨ میں ہک خبر ریکارڈ کرینا پیاں، ڈاؤن لوڈ کر کے کوئی وی اپݨی ویڈیو تے لا سڳدا ہے۔ سمجھو اس وائس کوں جیڑھا وی بندہ استعمال کریسی، ایاں لڳسی سپیشل اسے بندے واسطے بݨائی ڳئی ہے۔ تے ہاں، جیڑھا سب توں پہلے اس وائس کوں استعمال کریسی، اوندی فار you تے وی ویسی تے وت آئی نے جھپڑا ہے۔ بھراؤ، اے جیڑھا سامݨے ویڈیو تے بندہ نظر آندا پئے جیا، امانتدار، دیندار، پرہیزگار، وفادار، جانثار تے قرضدار بندہ میں روئے زمین تے کونی ݙٹھا۔ انتہائی اچھا تے سخی آدمی، ایندی سخاوت دے بورڈ عراق، ایران، جاپان، کویت، لبنان تے مسقط عمان مختلف مقامات تے لڳے کھلے ہن۔ بھرا ہک ایماندار وی نہیں، بھرا سوہݨا وی رڄ کے، بھرا دی نظر ہک ݙوہڑے بھئی کوئی بس بندے آلاں دی، کیا تعریف کراں تیݙے ونگرے والاں دی۔